بسم الله، الحمد لله، ثم الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين محمد بن عبد الله، صلوات ربي وسلامه عليه وعلى آله وصحبه أجمعين. سبحانك اللهم لا علم لنا إلا ما علمتنا، اللهم انفعنا بما علمتنا وعلمنا علما ينفعنا وزدنا علما، والحمد لله على كل حال. وبعد، السلام عليكم ورحمة الله وبركاته. أسعد الله أوقاتكم بكل خير، ووفقنا الله جميعا بما يحبه ويرضى. ثم بزاء الله سبحانه وتعالى أشات لسوم بلم ينقل بدكم بك محمد صلى الله عليه وآله وسلم نأكو بلزاه نمو كبيرا نتوجتي والله تبارك وتعالى تشاقين دماس ولله الحمد والمنة ورسالة يفجت واتاندككو نحمد الله تبارك وتعالى تموي بزاء الله اينو متوقو قامب كن سلفيا على الجادة غير ابو لجو وكوي ينجل يوم ماسو. اولا قبل ان نستمر وتشنا وكتان بولا كوي ينجل شيخي يطلق oba atutegeeza mu risaala nsonga gye twasembyeyo okubeera nga tutunuulira nti laqbu agamu kwaga amannya agayita ba ahli sunnati wal jamaa gamba nga attaifa al mansura al firqatu an najiya annaha nasbu lam tanfasilu walau li lahda anil ummati al islamiya te gali amanya agaberanga gabayitibwa nti gabera gabakutula ku umme y'obusiraamu wabula kimu kwebyo ebeeranga byongera okulambika n'okubeeranga binnyonnyola n'okutangaza enkola yaabwe gye babeera baliko ala minhaji nubuwa eyo eyabannabbi amakulu enkola entuufu era nga babeera nga bali ku kkubo lyennyini ababeera beeyisa ekyo newankubadde nga kiyinza okubeera nga abasinga obungi bakiraba nga ekitali kituufu wabula ekibeera kigendeerwamu awalan kubeera nga babeera nga bataddewo ensalosalo n'okwerula ensalosalo kwabo ababeera nga bakyerimbikamu ng'ate bali ku bubuze nga wateekeddwa okubeera nga wabeerawo enjawulo kubanga bo ababeera bali ku ekyo kyennyini babeera bagubeera bassahaba n'emirembe egyaddiira egyo Allah gye yasukkulumya ng'era enkola gye baliko yakusigalawo paka Allah subhanahu wa ta'ala lwagenda okuzingako enseeno. Athani ekyokubiri annaha tahwi kulla lislam annaha tahwi kulla lislam ba ahlu sunnati wal jamaa n'ekyo kye bayitibwa mu mannya amalala alqaabu zaabwe ezajja nga wahum أهل الحديث والأثر يعني أباء السلفيون تبيرانغا تتوالي دامو كل الإسلام أو السلام بنا تحت تحوي أنها تحوي كل الإسلام تبيرانغا تتوالي دامو السلام بنا الكتاب والسنة مكبيرانغا بابيرا بلي قرآن نسنة فهي لا تختص برسم يخالف الكتاب والسنة زيادة أو نقصا إيشو تنين شبابي لباليكو وكبانغا هم أهل السنة والجماعة تشينا هم بيلا جيشي بيلانغا شينو كولايو فهي لا تختص برسم توالي وانجدي ينا جيشي بيلانغا شينو كولايو إبيمو برسم إبيمو كويبيو انغا يخالف الكتاب والسنة إبيرانغا بياوكا نقو القرآن نسنة زيادة
kuberenti kuongera mu bigambo Allah azza wa jalla biyassa mu Qur'an oba okuberanga okendezamu mwebyo Allah tabaraka wa ta'ala biyassa mu Qur'an nebyo byajja mu ahadithi z'ombaka alayhi salatu wa salam kitegeeza nti ba ahlu sunnati wal jamaa ekyo kyennyini kye beeyita era kye babeera baliko ne kye bagoberera kibeeranga kijjuvu ekiteetaagisa kubeera nga kyongerebwamu yadde okubeera nga kikola kitya kikendeezebwamu. Athalith ekyokusatu annaha alqaabun nti agamanya agabeera nga gabayitibwa n'okuba n'okubeera nga ge gabaabula ku bibinja ebisigalidde annaha alqaabun minha mwaga agamu ku mannya agabayitibwa ma huwa thabitun bissunnah as-sahiha manywevu mu bigambo by'omubaka alayhi salatu wassalam wa minha ma lam yabrazu illa fi muwajahati ahli al-ahwa era mwaga manya ma lam yabraz nga mwana wattu tegalinaawo mbeera yonna gye gayinza kubeera nga gabayitibwa illa okuggyako nga fi muwajahati ahli al-ahwa'i والفرق الضالة وكوبجاكو كوبيرانغا كوينغانغا نوكولي كيرا أهل الأهواء مواجهة أهل الأهواء وكولي كيرا بنانيني مواجهة أهل الأهواء نعم إلا في مواجهة أهل الأهواء وكوبجاكوغا كولي سا لا كولي كيرا بمعنى وكوبيرانغا أهل السنة والجماعة بابيرانغا بنيو نيولا أبوبوزي أبوابا نانيني كزولا مديني الله بأهل الأهواء والفرق الضالة نوكو بيرانغا إبي بينجا إبي أبولا لرد بدعتهم مكزايو بدعزاوي والتمييز عنهم نوكو تيكا وين سالو سالو وكبيرانغا بابا وكاناكو كونكولا زابو انفوندو وإبعاد الخلط بهم نو كبيرانغا تبابي غتاكو تبابي غتامو تبابي كولو بسري تبابي كولو بسري زاكوبو ولمنابذتهم نو كبيرانغا بانيو نيولا نو كفوتولا انكولا زابو ازوبو زوزي فلما ظهرت البدعة كاستبدع ذاتا عندك وكبيرانغا زي فناء التتومو نوكبيرانغا ظهرت زي يوليكامبانتو نوكتا عندك وكساسانا تميزوا بالسنة وابيرانغا وينو كبيراو أبافايو دلابا لكون كولين توفي ينبكى على الصلاة والسلام أباسينغو كجيتي غيرا نوكو غبيرو ينبكى على الصلاة والسلام مبوفوفو مبوتوفو بابيرينغا بانيو نيولا ولما حكم الرأي تميزوا بالحديث كاستوجا أبالي ولما حكم الرأي تميزوا كاستوجا أبغبيرا opinions تميزوا بالحديث والأثر بابيرانغا بأهل السنة والجماعة بابيرانغا إتباو لقوا بابغبيرا opinions نيندابا زابو نينتغيرا زابو إزي كونتانا نيبي غامبو بيا الله نمبكا بابيرانغا باوليبوا نبايتي وبا أهل الحديث والأثر بنانين كبيرا كبير غامبو بيو مباكا نيوبوفوه ولما فشت البدع والأهواء كاستبدع ذاتا عندكو كبيرانغا زيمان سيوانو كساسانا نوبوا غازبوا ميويو في الخلوف مبانتو تميزو بابيرانغا والينو كبيرانغا وابيرا وين جولو بهدي السلف نبابيرانغا بايتي وبا السلفيون abali ku nkola eyaba balongoofu abaatukulembera nga bo baaleka okubeera nga babeeramu abo abazuula mu ddiini ya Allah wa hakadha sheikh bagamba arabi' ekyokuna anna aqda alwala walbara ekinyus anna aqda ekifundikwa anna aqda alwala walbara ekifundikwa ekyokwagala n'okukyawa والموالاة والمعاداة
n'okubeeranga omuntu abeera n'emikwano walmuadatu n'okubeeranga waliwo baata n'okukyawa ladayhim huwa ala al islami la ala rasmi bismin muayyan eri ba ahli sunna okwagala n'okukyawa kubeeranga huwa ala al islam kubeeranga kuli ku busiraamu gwe baagala yenna bamwagala lwa kubeera ku kituufu ku nkola ntuufu ku busiraamu era gwe bakyawa babeera bamukyaye lwa kubeera nti aba avudde ku busiraamu la ala rasmin bismin muayyan si kubeera nti alina erinnya eryenjawulo oba wahakadha la la ala rasmin bismin muayyan si kubeera nti ono ali kino wht abadan ekyenjawulo ولا على رسم مجرد انما هو الكتاب والسنه فحسب وكواغلا كوابينو كوتشاوا لوغو ياكو ايريرا كومبيرا يا قراننا السنه ومبالا غوبيرا قراننا السنه ايبيو تشيتغيزا فمن خالف الكتاب والسنه ابيدا ياوكانيا كو قراني نسنه كائنا من كان كابيراني نيبابيرانغا yunsah bamuwabula n'asigala ng'agugubye akyayibwa alkhamis ekyokutaano nti anna hadhihi alalqab mazma mwaga amannya agayita oba ahlu sunnati waljamaa lam takun daiyatun lahum litta'assubi li shakhsin duna rasulillahi sa sallam tekiri nti nno amannya ago gakowoola nga gakowoola abantu litta'assub okubeera nti bakowoola abantu eri bajeeri bo nga bo ababeera babakowodde litta'assub kubeera nga babakowoola bajje ku bo ku interest ezaabwe bo nga bo ta'assub la kubanga addacwatu salafiya dacwa y'abasalafu teri mu ta'assub teri mu mbeera yagamba nti erimu personal interest وبلا الدعوة السلفية بأهل السنة والجماعة وكولا كوابو كوابكولا بانتون كوابكولا إلي دعوينو إلي منهج بابيرا بابكولا كوبزا كونكولا ينبك عليه الصلاة والسلام أما كولو كونكولا ينتوفون غاتي منهج رباني نكولا الله جيسا كونبك عليه الصلاة والسلام وبلا سينتي نكولا يا قوندي نتي بابكولا مجيكو نكولا أبي يا شيخ ربيعي وبامجيكو نكولا يا شيخ فوزان وبامجيكو نكولا يا شيخ محمد بن عبد الوهاب وبابا إمام أحمد باني وإنما دعوة السلفية بابيرا بكولا بانتو كجاكو الإسلام الصحيح والدين القويم والسلام وبنيفو إنكولا إنتوفو مدين يا الله تبارك وتعالى السادس اشوم كاغانتي ان هذه الالقاب لا تفضي الى بدعه ولا معصيه ولا عصبيه لشخص معين ولا طائفه معين انت امنيا اجاب اهل السنه والجماعه اجاب يتيوا لا تفضي تجينا ومبيرا ينا لا تفضي ممبيرا انت امنياغو عفوا طيب ان هذه الالقاب امنيا اجار اهل السنه والجماعه لا تفضي الى بدعه تجينا ومبيرا يونا جابيرانغ ومونتو غمزه الى بدعه gawala wali omuntu gamuvuga gamutwala mu bidaa wala masiya kabibeera ebyonoono wala asabiya nti oba gakowoola gakuzza ku muntu gundi asabiyati lishakhsin nti oba gakutwala ku kibiina kya gundi ekyeyawulidde wala litaifatin muayyana kakabeere kabinja gundi tuli wamu kyava gamba ولنشرع في التعريف بمسميات أهل السنة والجماعة باختصار أمن يقولنا قد جسانا مبترو بياب علماء أقيت باب أهل السنة والجماعة
tekiri nti nno gawala awali omuntu n'okumusika nga gamutwala imma eri mu kubeera ng'azuula mu ddiini ya Allah walla mu kubeera ng'ajeemera Allah walla mu kubeera nga nti nno gamukoowoola kumuzza eri pate ey'enjawulo oba ekibiina kya gundi oba wa innama amanya gabeera nga gonna gogenda osanga agayita oba ahli sunnati wal jamaa gakoowoola baddu kubeera nga baleka okuzuula mu ddiini ya Allah tabaraka wa ta'ala n'okubeera nga badda ku nkola ey'omubaka alayhi salatu wassalaamu okujiza obujja n'okumugoberera n'okubeera mu buufu obwabo abaatukulembera abalongoofu ng'era mwe muli okwesiima walinashra fi ta'rif katutunuulire walinashra mu ebyo ebituvunaanibwa fi ta'rif mu kubeera nga tunnyonnyola bimusammayaati ahli sunna amanya agayitibwa baahlu sunnati wal jamaa biikhtisaarin mu bufunze n'agamba awalan ahlu sunnati wal jamaa erisooka mu mannya gaabwe lye liyitibwa ahlu sunnati wal jamaa sheikh agamba haatha al ismu min al asmaa'i al mashhuura erinnya lino lirimu ago agamanyikiddwa agayatiikirira ku bo allati urifa biha التي عرف بها أهل السنة إريابيرانغا لمانيبوا نابو إريابيرانغا لمانيبوا نابو نعم مكبيرانتي لمانيبوا نابو أبالي كونكولا يعني يوم بكى عليه الصلاة والسلام غاو جسانغا بابات بايسوا أهل السنة بابايتا أبا سني أبالي كونكولا يوم بكى عليه الصلاة والسلام وهو يطلق مقرونا بالسنة libeera nga libayitibwa mu kubeera kwabwe maqrunan bisunna olw'okubeera kwabwe konkola ez'omubaka alayhi salatu wassalaam fayuqaalu ahlu sunnati waljamaa nibabeera nga bayitibwa ba ahlu sunnati waljamaa waqad yarid munfaridan fayuqaalu ahlu sunna lisobola okujja nga terigattibwako ne lijja lyokka nga lyetongodde nga bayitibwa ba ahlu sunna nga tebayongereddwako lirye eryokubiri al jamaa tuliwam oba nekijja wayuqaalu ne bayitibwa ahlu l jamaa ahlu al jamaa wahuwa qaliilu walghaalib iqtaraanahu bissunna newankubadde nti ekyo jja kisanga ng'ate kitono nnyo mu kubeera okisanga watono ebiseera ebisinga iqtaraanahu bissunna nga ebiseera nti walghaalib nga n'ebiseera ebisinga obungi bayitibwa iqtaraanahu bissunna bayitibwa ba ahlu sunna amakulu ojja kisanga nga tebatera nga bayitibwa ba ahlu l jamaa ebiseera ebisinga osanga nga ekisinga okubeera nga kyebayitibwa nakyo ahlu sunnati qaala ibunu taymiya rahimahu llah ibunu taymiya yagamba فإن السنة إتيت والسنة مقرونة تجتبوا بتريفون إتسين بيزبوا بتريفو بالجماعة كتيتوا الجماعة كما أن البدعة نقوى تماني كدوا انتي كما أن البدعة نقوى دا بتيري انتي بدعة وكزولة مقرونة بالفرقة مقرونة بالفرقة ziridhanyisibwa kwetemwa kubeera nga abantu baawukana yawukana tuli wamu beetemamu olowooza lwaki lwa nsonga nti sunna ze zigatta abantu enkola z'omubaka alayhi salaatu wassalaam ze zikola zitya era abantu kwe balina okwegattira kitegeeza abantu tebalina bwe bagenda kubeera nga beegasse nga bali kitole ebbanga lye bamala nga tebali ku nkola ya mbaka alayhi salaatu wassalaam wabeerawo abali ku nkola y'omubaka alayhi salaatu wassalaam yutabiquuna assunna walhadith bateeka enkola z'omubaka alayhi salaatu wassalaam wal aakharuun abalala nga yabtadicuun bazuula mu ddiini ya allah tebalina bwe basobola kubeera nga jamaa falabudda bilfuruqa waawo kiba kitegeeza wagenda kubeerawo nga waliwo okwawukana singa banaava mu bidaa ne bajja ku nkola y'omubaka okwegatta okubeegattako kibeera nga amurun yasiir n'ensonga nnyangu
فيقال أهل السنة والجماعة كما يقال أهل البدع والفرقة. فهولا بانتي أباليكم كل زنبك عليه الصلاة والسلام بابي رانغ بيت بابا أهل السنة بنانيني كبيرا كونكولا زنبك أتابا لياوام نغيرا بولا بانتي با أهل البدع والفرقة أبازوزي بيت بابا نانيني بدع نوكواو كان يوكاناكو أبوي كبانغا بنبا نبدع مبتيري أبوي تباسو بولا قواتا غانا ولو أباليك بدع ولو أباليك بدع يا بخوارج نتبا كريز غانا أباليك بدع يا مولدي abali kubida aya ya yobuzikiri kalenge tebakiriziganya nabali kubida aya mauledi kati baina furuqa bonga banabida azabwe mu buzuzi bwabwe tebasobola kuberanga bakwatagana mu bid'a wa ma'a dhalik ngahum 'ala albid'a aw amna kuberanga bali kubida amma ba ahlu sunna qadiman wa haditha kubanga bo baina ebikole ebibagatta sawa oba hasaba الزمان كتبيرت سيرتي في عصر ومصر كتبيرت مرينبتي نموتفوتي نغا على سلف أبالي يوغاندا باكواتغا نبتلف نابالي كينيا باكواتغا نبتلف نابالي السعودي نغيرا ويغالو مسلف علي ويناجالي كوانغو بوشي كوانغا ومولامو أغوى مكوبيرا قم اشتغد دي وطفانغا نكوني بانا بدعا. ومن أسباب تسميتهم بهذا ومن أسباب نمزمكم سونجز بيتسا أهل السنة والجماعة أنهم قد تميزوا بميزاتهم عظيمتين بميزتين عظيمتين وانسونجاتي بين إبي باولا بيامرون ديبيري كبسجال الده الأولى تمسكهم بسنة الرسول حتى صاروا أهلها بخلاف سائر الفرق وانسون قانتي بين ويرزا تمسكهم وكوين ويرزا كوابوي وكويكو ميرا كوابوي كونكولا زومبك عليه الصلاة والسلام حتى صاروا أهلها وكتوسان قدلا ببنن ينزو بخلاف وكواو كانكو سائر الفرق ببينجي بسيقال الدي وبوبو بينجو بسيقال الدي فهي تتمسك بآرائها بوبو بينجو بسيقالي دي بو بيرانغا بوغو بيرا ندووزا نانتغيرا نا opinion زيزابو وأهوائها نووا غزبو يميويو جابو وأقوال قادتها نبي غامبو ابي بيرا ببتغيزي دوا ابي كونتانا نوبو جوليزي فهي لا تنسب إلى السنة ابو تباسو ولا كبيرانغا باينجيرا نو كتيكبوا نو كبيرانغا بلي كوابا بلي كونكولا يومبك على الصلاة والسلام وإنما تنسب إلى البدعة إلى بدعها ينسون قلواتي بابي رانغا باتي كبوا نو كبير رانغا بايتي بوا أبالي مبنى بدعة وانسون قلواتي بلي سيوو كويكواتا كو سنة نباقين دا ني opinions نباقين دا ني ideologies إذي كونتنا ني النصوص وبجوليز وكوبك مبكى على الصلاة والسلام أو إلى أئمتهم وبوك بيرانغا بجيندا نابا بيرا بابا كولين بيرا كوبوزي وابو بيبالي موبينيني أو إلى أفعالهم كما تقدم وبيبي كولوابي أبو بينيني نغا بيبا غتا بيبا بيرا بفانا غانيا نبا وانغا لمنبيري فانا غانكو ويتو. والميزة الثانية نميزة أيوكو بيري إبافولا أنتي بانكيزو كباسيقالي دي أنهم أهل الجماعة أنتي بسلفو أنهم أهل الجماعة بانتوا بابيرا وبمو ونو وقيندو وانقالي دم الدنيا يا الله تبارك وتعالى نغا إنكولا يابو يبيرا نغيمو أتينغا باربومو وشولد في العقيدة وبعقيدة وسلوك منزكيرزا ننيسا نغيرا وسان ينزكيرزا esomesebwa wano yesomesebwa dala webabiranga basalafu esomesebwa wano yesomesebwa Yemen yesomesebwa London yesomesebwa mu America wa hakadha ni manhaj annahum ahlul jamaa lijtimaihim ala alhaq olokubiranti bakwataganira nokwegatira kumazima wa adam tafarruqihim bi khilafi alfiraqi alukhra nokubiranga babiranga
teba ukanamu okufana gana konga ababe abali mu bubinja obo obuberanga bwabula fa innahum la yajtami'una ala haqqin wansonga anti bo tebwe gattira ku kitufu wa innama yattabi'una ahwa'ahum falahiqun yajma'uhum olokubanga obubinja obusigalide obuberanga bwava ku nkola yombaka alayhi salatu wassalam ne bubera mu bubinja obwabula buberanga bwegattira ku bubuze na bulimba na bwagazi bwa myoyo gyabwe falahiqun yajma'uhum insonga lwaki ebyo bye bibeera biyinza okubagatta يقول شيخ الإسلام في تعريف أهل السنة شيخ الإسلام ابن تيمية رحمه الله يقام بأن ينولب أهل السنة يقام بهم المتمسكون بكتاب الله ببدل أبيران بيك وتكون كل إزنبك محمد صلى الله عليه وسلم هم المتمسكون بكتاب الله ببدل أبيران بيك وتكون قرآن معذرة ببدل abaye kwata mutamassikun abenywereza nebe kwata ku Qur'an wa sunnati rasulillah nenkola zombaka sallallahu alaihi wasallam se chochoka wa mattafaqa alayhi as-sabiquna al-awwaluna min al-muhajirin wal ansari walladhina ittaba'uuhum bi ihsan naye chochonna abakulembera kyababeeranga begattako oba begattirako mwaba abasenguka n'abasengebwa Madina nabo ababa bagoberera ku bulungi bekhulasa nti babeeranga bekwata ku Qur'an n'enkola z'ombaka sallallahu alaihi wasallam bifahmi salafi l'umma ngaba salafu abakulembera bwe babeeranga babitegeera ku ntegeera y'aba abalongoofu abakola batya abatukulembera tayib mumanya gaabwe ba ahlu sunna waljamaa erinnya eryokubiri ahlul hadith ojasanga nga bayitibwa ba ahlul hadith min al asma'i allati yusamma biha mugamu kumanya ge bayitibwa nago agabanokolayo agabanyonyola ba ahlus sunnah wal jamaa mulimu erya ahlul hadith wa hadha يرد وهذا يرد كثيرا في كلام كثير من الأئمة إلى إلي جد سانجير نيريو إلي تبوا أبا سلف وبابا أهل السنة والجماعة وهذا يرد كثيرا غريد جنيو في كلام كثير مبقامب بيابا سنغو بونجي إبي وميرا من الأئمة موابو أبا نيني مديني ويشتبوا الله بيستلنا بو نعلم الله بيسلنا بو بيسيد ما كل الله بيسيد لا مدينين ولو علم نوك مانيا كشيخ الإسلام ابن تيمية نغا شيخ الإسلام ابن تيمية رحمه الله وغيره نابل من أهل العلم قبله نابل أبا مانيا بنيني أبا قوندفو نعم أبا لولو بريبيريروي وبعده نول من الشيخ ابن تيمية رحمه الله يذكرون غيرين يريو وجدس انغام بتابو بيابوي مبيغامبو بيابوي غاليالي ججا يذكرون بل ريتا اهل الحديث اما اقول اهل الحديث بل ريتا واهل السنه واهل السنه أوبا وبنانين كويلة كونكولا مبينين اعتقادهم مبينين أيوة مبينين اعتقادهم بنيون يولا انزكيري زياوي ولا يفرقون بين المصطلحين تباود وكتي نمصطلح بري تباود وكتي ومصطلح ميكا أما قلت باود وكتي وأهل الحديث والسنة اشتقد بيميمو فهذا الإمام الصابون يقول في عقيدته نقول جسا الإمام الصابون
رحمه الله تعالى يقول في عقيدته بلا يقرأك عقيدة يا أهل السنة يا أهل الحديث يا جنب إن أصحاب الحديث بنّنّيني حديثي بنّنّيني كبيرة كون كلا يوم بكى المتمسكين بالكتاب والسنة أبيكو مرة كو قرآن نسنة حفظ الله أحياءهم الله كومم بو أبتا ليابلم ورحم أمواتهم الله سنوي أساسري أبيت جلولا مبو يشهدون لله تعالى نغا بجلليري الله تبارك وتعالى بالوحدانية توحيد وكتونغز الله وكواولا الله بجلليري الله انتياينا مكولو وكتونغز بوا وكواولي بوا نغا تغطي بواكو وللرسول صلى الله عليه وسلم بالرسالة والنبوة نوكوبيرا نغا باتكا كسيزة دلاء نتو مباكا صلى الله عليه وسلم يلمبك وا الله إلى النبي ويا نوكوبيرا نغا أغوبيري بوا نوكويك واتكون كولازي إلى أن يقول وكتوسا كوبي غامبا بيسيمبا يو نغا غامبا وقد أعاد الله أهل السنة من التحريف إلى الله تبارك وتعالى يبيرا نغا يكسا لا وبلا وقد أعاد الله الله يبيرا نغا بيكي انجريزا بمعنى يباتيكا كوبو كومي بأهل السنة الله عز وجل أبيرا نغا بي وزيسا نابي سامبسا بأهل السنة من التحريف وكبيرانغا باتشوسا والتكييف نوكبيرانغا با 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 بيرا كينغيري جيباتشوسا مويبي بيتين بيبي يوليد دي الله أنت التحريف وكتشوسا هيتشمو كبيتين بيبي الله وبا والتكييف مثلا مويبي بيتين بيبي للا تكييف نغا الله عز وجل ومبك يا توغامبا الله ينزل الله ككاتي نوجا ايتشيبوزو نوبيرا وبا غامبا انت الله تكا تشيبو تشيكا نغبيبوزا باهل السنه والجماعه بغامبا الكيفيه مجهول انغيري الله جاكم تتوجيماني ما ينثبت علي ايتو تشي مكاكاساكو انتي الله كا الكيفيه تكييف تتوشمان وبلا ايتو مبكا يا توغامبا تشي مكاكاساكو وتشبيه تتوفى انا نياتين تشي نكو الله ومن عليهم بالتعريف والتفهيم شيخ يا باغامبا انتي باهل السنه باهل الحديث من عليهم بالتعريف والتفهيم الله يا باو كوبيرانغا ابنتو بابي تيغيرا نو كوبيرانغا بالتعريف وكوبيرانغا بابي تيغيرا نو كوبينيونيوكا مو نينيونيوكا انتوف تويوامو ها ويقول شيخ الاسلام ابن تيميه رحمه الله شيخ الاسلام ابن تيميه رحمه الله يا جامبا مذهب السلف ان كول يا سلف مذهب السلف اهل الحديث والسنه مذهب السلف أهل الحديث والسنة والجماعة إن كل يابا سلف يابا أهل الحديث والسنة والجماعة بمعنى بيبام فالمراد بأهل الحديث في كتب عقائد السلف تبابي لابا تجيزام كبا أهل الحديث مبتابو إبي فون بك الدكين زكير زي يابا بلونغو فابات كلين بلا هم أهل السنة بيباني بأهل السنة يقول ابن تيمية ابن تيمية رحمه الله يا جامبا ونحن لا نعني بأهل الحديث المقتصرين على سماعه أو كتابته وروايته بل نعني بهم كل ما كان أحق بحفظه ومعرفته وفهمه ظاهرا وباطنا واتباعه باطنا وظاهرا وكذلك أهل القرآن. طيب
أقام نحن لا نعني بتوق إلى كباهل الحديث مكبير أنقى في كتب عقائد السلف مو بتابو إبفن بكدك إن ذكير ذا يا بابلونغ فبات كلهم بيرانجلا بأهل السنة ابن تيمية قام ونحن لا نعني فتتو بيرانجا توتي أمكولو كوبا أهل الحديث انتي المقتصرين أبيرانجا بكين ديفو على سماعه مكبيرانجا بوليدا أو كتابته أبكين ديفو مكبيرانجا بوانديكا وروايته نكبيرانجا بكواتا إبي قام بيوم بك على الصلاة والسلام بل نعني بهم تويدا تتجيزامو بتوغام بأهل الحديث بأهل السنة تويدا تتجيزامو أما كولو أكوفا يوبولونج كبو كل من كان أحق بحفظه ببدلا أبيرا بطوف مكبيرانج بيقام بيوم بك على الصلاة والسلام ببيرانج ببنوا ببكوات منكوات توف ومعرفته سيتشوكا نمكبيرانجا بابي تجيرا كون تجيرين توفو وفهمه نوكوبي كنكوكامو ظاهرا كما كولو أغوكو نقولو وباطنا نامي كسفو واتباعه باطنا وظاهرا نمكوبي قبيرا مومبيرا ينكو نقولو نموندا وكذلك أهل القرآن عبدالا ببابيرانجيرا باكنكوكا بنني نكتجر بجانبه يا الله تبارك وتعالى. تتجزى بتجير الدين بجانبه يوم بك على الصلاة والسلام. أتي يا الله ببتاوي ودك وبيكن كم كبيتول ولا. تتجزى يا الله ببيوا وبد كملا نبيكن كم نبيوم بك على الصلاة والسلام. كمانجا جمصادر جمصادر جمرجع يديني تدق قرآن نتي. نسنا وبارك الله فيكم وجزاكم الله خير ومن يقول لك إن شاء الله تجينا كتنولي لنا يا ويدوكساتو الأثرية وبا أهل الأثر بعونه تبارك وتعالى وبتوفيقه وفق الله الجميع لما يحبه ويرضى إلهنا والحمد لله.